ڀوتار چيڪم خان اچي ويو آ. سردار چيڪم خان اچي ويو آ. سلام عليڪم. وعليڪم السلام ڀوتار. ويو بابا ويو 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 بابا ويو. بابا ٻئي ڌريون اچي ويون. ها سردار بلڪل اچي وياسين. فيصلو شروع ڪجي بابا. بلڪل. بابا هاڻي ڳالهه ٻڌو مان آهيان چيگم خان. جي جي. ٺيڪ آ نه منهنجا چيگم خان جا فيصلا پري پري تائين مشهور آهن. سائين تڏهن ته آيا آهيون نه تو وٽ. مان فيصلو ڪندومانو ايمانداري سان بابا تڪي توري مان توهان جا فيصلو ڪندم باقي سڀاڻي جو پوء فيصلي تون ڦردو ڪوئي به نه. نه سائين ڪير ڦردو. ها مان ڇو جو چيگم خان آ خبر ٿي پاڻ کي. ها بلڪل تنهنجو نالو ٻڌي آيا آهيون. نالو آ اسان جو وڏو اسان اصلي فيصلا ڪندڙ آهيون بابا. جي ها بلڪل. ته هاڻي فيصلو شروع ڪيون بابا. منشي. ها بابا. کير وارو آيو آ. هي سائين ويٺو آ نه. ويٺو آ نه. وي بابا وي ڪيون ٿا فيصلو. ها بابا هاڻي دانهن ڪنهن جي آ؟ منهنجي آ سائين. تنهنجي آ ڳالهاء بابا. ڳالهايون سائين. ها ڳالهاء ڳالهاء. سائين سائين دراصل اهو عرض آ هڪڙو ننڍڙو. هن تقريبن ٽيون سال مان کان ڳئون وتي. توکان ڳئون وتي ٽيون سال. ٽيون سال. ڪيئن وتي آهين؟ مان کان ڪيش ۾ وتي آهين چين منهنجا ٻار ننڍڙا بيمار آهن. صحيح آ. سمجهئي ٻه ٽن ڏينهن جي لاء مان کي ڏي. ٺيڪ. مان هن کي گهر جي ڳئون هڪڙو کير ٻير ڏوهي اسان پيندا هئاسين ٻچڙا اسان جا پيندا هئا مان هن کي مال ڪاهي ڏنو مان چيو هاڻ چڱا هي سٺي ڳالهه آ پاڙي جو ماڻهو آ ڳئون ڪاهي ڏنيمانس. ان کان ٽيم ويو گذرندو، سال ٿي ويو، ٻيو سال ٿي ويو، روز مان در تي، روز مان در تي، سائين هاڻ دڙڪا داٻا به ماکي ٿو ڏيندو وتي، چئي ٿو ته هاڻي تون مان کان پئسا گهرڻا آهن ته مان توکي وياج جي ڪيس ۾ اندر ڪرائيندم. سمجهئي؟ هاڻي وياج جون ڌمڪيون ٿو ڏي ماکي، سائين هڪ ته اسان پهرين ڳالهه ته وياج ته ڏني ڪونهي. ڳئون تون گهڻي ۾ ڏني آهيس بابا؟ ڳئون سائين 55,000 جي ڳئون هئي. 55,000 جي جي. وياج ٿو ڏيان ته مان لک ڏيڍ ۾ ڏيان ها نه سائين. ٺيڪ آ. جي ڀاء. سائين کان حوال وٺون سائين. ها سائين ڇو نه وٺوس. ها بابا. ابا اسان ته سالئون سال هن جو وياج ڀري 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 ٿڪي پيا آهيون. ٽي ڳئون کپايون تي چار اڃا به ڏيندا وڃون ٿا ته هن جو ته اهو وياج هلي ٿو پيو ڪاٿو ڀري ڏيون ته ايترا پئسا. ٽي ڳئون وٺي ويو اٿئي. وٺي ويو آ. اڃا به گهرئي ٿو. اڃا گهري ٿو. هي تو وٽ فيصلو کڻي آيا آهن. وڌيڪ ته هاڻي. سائين ٻڌاء. پوء هاڻي فيصلو ٻڌايون. سائين ڪاٿي بابا ٽي ڳئون ڪجهه به نه سائين مڙئي نسورو ڪوڙ ٿو هڻي سائين ڪا ڳالهه ئي ناهي. بابا هاڻي اڇي ڏاڙهي سان ڪوڙ ڳالهائيندو. هاڻي اسان اڇي ڏاڙهي جي ڳالهه ناهي. اڇي ڏاڙهي سان ڪوڙ ڳالهائيندو. تو به چيڪم خان جي اڳيون. نه سائين مالڪ هو توهان. چپ ڪري ويهه. چيڪم خان جي سامهون ڪوئي ڳالهائي نه سگهندو آهي تون وري ڳالهائين ٿو. مالڪ هو سائين هاڻي توهان. بابا ٽي ڳئون توکان وٺي ويو آهي نه. ٽي ڳئون بابا وٺي ويو آهي اڃا به گهري ٿو روز بابا فيصلو. هن مهل جي ٽي ڳئون کائي ويو اڃا چئي ٿو ڳئون ڏيونس ٿا ماٽو. وري ته ٻيرا نه ڪندو نه. ٺيڪ آهي بابا هاڻي فيصلو ٻڌايون. ٻڌايو سائين ٻڌايو بلڪل. فيصلو اٽل اٿو بابا ڳالهه اٿو سڌي. مان جيڪي به فيصلا ڪندو آهيان اهي پوري ايمانداري سان ڪندو آهيان ڪنهن جي بر طرف نه کڻندو آهيان. بلڪل. باچا خان تون بابا هاڻي هڪڙي ڳئون ڏئي ٽي ڳئون کائي ويو آهين. چاچو به اڇي ڏاڙهي سان آهي ڪوڙ نه ڳالهائيندو معتبر ماڻهو آهي. چئن گهرن جو وڏو آهي. سائين جيڪڏهن وڏو آهي ته بس سائين ڳئون معنيٰ لڙي وئي. هاڻي ڳالهه ٻڌ نه پٽ فيصلو ڪرڻ ڏي نه ڳالهائين ڇو ٿو. سڏ ڪيان ڇا واٺن کي؟ ته مالڪ هو سائين. بابا هاڻي فيصلو اهو آ ته تون 50,000 رپيو تنهنجي مٿو ڏنڊ آ، اهي تون 50,000 رپيا دادا اربيلي کي ڏيندين. سائين پئسا ڳئون به منهنجي وئي، فيصلو منهنجو هن سان آهي، دادا اربيلي سان منهنجو ڪهڙو ڪم آ؟ بابا اهو اسان جو فيصلو آ نه. هن کي پئسا ڏيان، وري هي معتبر ٿي وڃي، وڏو ٿي وڃي، چڱائي ڪري، وري هي طاقت وارو ٿي وڃي، تنهن جي ڪري هي ساڳي جاء تي هجي، تون به ساڳي جاء تي هج، تون پنهنجو 50,000 رپيو جيڪو آ، تنهنجي مٿو ڏنڊ آ، تون دادا اربيلي کي ڀري ڏي. سائين ڪيئن فيصلو؟ چپ ڪيو بابا. سائين فيصلو ڪيئن آ سائين؟ بابا دادا فيصلو ڪيئن آ؟ منشي فيصلو هلو هلو بابا هلو. هلو هاڻي اسان جي لاء ويل آ هلو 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 فيصلو ٿي ويو. سائين ڀاڪر ته وجهرائي نه بابا ها ڀاڪر پايو ڀاڪر پايو اٿو بابا هاڻي اڃا موڪارو ڪندم نه اٿو اٿو ڀاڪر پا اڃا ڀاڪر نه پائيندو ڀاڪر پايو 50,000 جي ڀري ها بابا ها هاڻي اها ڪا چڱي نه آهي بينا ته ائين نه ڪندو نه اسان جي پيء وڏن جي توبه ڪئي بابا هلو هلو ڪرايا پيا سائين ڪيئن فيصلو ها واهه جو فيصلو. فيصلا ائين ٿيندا نه اميراڻا فيصلا ڪي نه وري او وري او گهرون ٿا ڀري ڏين اسان ڪيئن گهرون ڀرينداسين. واه واه. منهنجي ڏي خبر فيصلو وڻي نه. ڀوتار اڃا هڪڙو فيصلو رهيل آ. رهيل به ڪنداسين هڪڙو قرضي ته ويو ني. هڪڙو ويو. باقي گهڻا آهن. باقي هڪڙو اڃا ٻيو فيصلو رهيل آ.